بسم الله الرحمن الرحیم. قالوا ابنوا له اویدی او جوړ کئی دلرا یو آباده فالقوه نو غرزوی دلرا فی الجحیم پور کے فارادو اراده اکڑا بی بد سرا کیدن چل جوڑولو فجعلناهم الاسفلین اگرزل منگ دی لرا دزلیلانونا وقال اویوی ابراہیم علیہ السلام انی ذاہب الى ربی یقینا زتلن کے اما رب پلتا سیادین زرد چلار بو خیماتا ربی ورب زما حبلی من الصالحین راکی ماتا دنیکانو نام یعنی راکی ماتا دا اولاد نیکانو نام فبشرناو زیر ورکمونگا دلرا بغلام حلیم پالک پاک بانی پالک صبرناکم فلما بلغار کلا چور سیدا ماو سایا دسرا منڈی تڑیتا قالا ویوی یا بنیا و بچیا انی ارا فی المنامی یقینا زوینم تالر پخوب کے انی ازباو کا چی یقینا زعلالم تالرا فانظر گورا مازا ترا چی سرائی راکے تو سمشور دستا قالا ویوی یا ابت فعل وفلر زماو کا ما تؤمر آغا چه حکم کول شتا تا ستجدنی زرد چوبم مالرا انشاء اللہ کچرتا وخشد اللہ من الصابرین د صبرناکنا فلما اسلم ہر کلا چه تابدار شدواڑا وطلہو للجبین او سملو دلرا پا اڑخ باندے ونادیناو او آوازکو منگدتا ایا ابراہیم و ابراہیم قد صدقت الرؤیا تاکی سرا رشتی نکتا خوب انا کذالک نجزی المحسنین یقینا منگا دارنگی بدلور کونے کانتا ان هذا لهو البلاء المبین یقینا داد امتحان خکارا وفدیناو او بدلک ورک منگا دلرا بذبح عظیم قربانی لویا وترکنا علی فی الاخرین او پری خود منگا پدبانی صفت د پرستانو کے سلام سلامتی آدوی علی ابراہیم پہ ابراہیم علیہ السلام کذالک نجزی المحسنین دارنگی بدلور کو منگا نیکانو تا انہو من عبادنا المؤمنین یقینا دے د بندگانو زمون مومنانو نام